جدا. هم يستخرجون الذهب. نعم. أنتم ماذا تستخرجون؟ احنا نستخرج القيمة، القيمة الإنسانية الكبيرة. اللي أنت ليش تجيب الذهب؟ أنت الذهب تجيبه على مود تعيش عيشة رغيدة. ماذا بعد؟ بعد العيشة الرغيدة إذا ما تدخل منطقة أن تتعلم وأن تبحث وتبحث وتبحث وصولا إلى القيمة الحقيقية من وجودك. ماذا أنت؟ كيان اكتنزت بكم هائل من الفلوس والسيارات والبيوتات، والأخير مثل سيدهارتا ولا مثل كثير من الشخصيات الأسطورية اللي اكتفت من هذه الأشياء. بالتالي تبدأ تبحث عن ماذا بعد؟ شنو هو هذا الإنسان؟ هل الإنسان عبارة عن وعاء؟ لو عبارة عن كيان ممكن أن يحدث متغيرات هائلة باتجاه الإنسان اللي معاه، اللي يقوده ويخليه يحلق نحو الجمال، نحو الحب. ليش ما يشيع الحب؟ ليش جيش المسيئين دائما هم أكبر وأكثر عديدا من جيش المحبين؟